اپݨی ہستی کراس کر آیاں، تیݙی وستی کراس کر آیاں۔ توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں، میں وی وقتی کراس کر آیاں۔ مہربانی سائیں، توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں، میں وی وقتی کراس کر آیاں۔ میں سوچی کھڑاں جو ݙو بند عرض کراں، جیندا سیک سکون پچیندا پئے، کجھ سوچ ولا اوندی یاد تاں نہیں۔ جیندا سیک سکون پچیندا پئے، کجھ سوچ ولا اوندی یاد تاں نہیں۔ جیکوں سمجھ کے ہنج سنج فجر ولائی، اوندی اٹ کٹ دی اولاد تاں نہیں۔ جیکوں سمجھ کے ہنج سنج فجر ونڄائی، اوندی اٹ کٹ دی اولاد تاں نہیں۔ کیا مقصد کاں دی کاں کاں دا، اوندے ولݨ دی نال میعاد تاں نہیں۔ کیا مقصد کاں دی کاں، بڑی مہربانی۔ مہربانی۔ جیندا سیک سکون پچیندا پئے، کجھ سوچ ولا اوندی یاد تاں نہیں۔ جیکوں سمجھ کے ہنج سنج فجر ونڄائی، اوندی اٹ کٹ دی اولاد تاں نہیں۔ اوندی اٹ کٹ دی اولاد تاں نہیں۔ کیا مقصد کاں دی کاں کاں دا، اوندے ولݨ دی نال میعاد تاں نہیں۔ ساہ صاف پرائے غمخوار، ساہ صاف پرائے اعتبار کیہاں، غمخوار تیݙی جائیداد تاں نہیں۔ ساہ صاف پرائے اعتبار کیہاں، غمخوار تیݙی جائیداد تاں نہیں۔ شے بند توجہ چاہنداں، ہن تاں پراݨے، تے میں گزارش پیا کرینداں، میں منڈھ دا کنڈھ سدھ واٹا ہاں، کوئی کامل کوڑ فریب سکھا۔ میں منڈھ دا کنڈھ سدھ واٹا ہاں، کوئی کامل کوڑ فریب سکھا۔ اور جیویں توں ورتیندئیں وعدیں وچ وٹ پھیر فراز نشیب سکھا۔ جیویں توں ورتیندئیں وعدیں وچ وٹ پھیر فراز نشیب سکھا۔ ہر وات وکیل ویرانی کوں دم دھرتی نال وسیب سکھا۔ چھٹ ساویں پوں غمخوار ݙوہیں، توں صفتاں سکھ میکوں عیب سکھا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ چھٹ ساویں پوں غمخوار ݙوہیں، توں صفتاں سکھ میکوں عیب سکھا۔ ہک نظم دا ایں فرمائش کیتی ہئی۔ اوہا میں نظم عرض کر کے تے ولا دعا چاہنداں۔ کیویں کہیں دے آکھے تیݙی سک وساراں، ثوابیں دے عوض گناہ کون گھندے؟ کیویں کہیں دے آکھے تیݙی سک وساراں، ثوابیں دے عوض گناہ کون گھندے؟ قضا کہیں کوں جبراً جتھاں ونڄ ولھیٹے، رضا۔